دروت و دراہ بات، شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمند شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگا زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں، نند و نیاد کنیں، بلے مئے گیشتر فوکس زبان و لبزانک ایں۔ لبزانک ءِ جیڑہانی بارہا ما جیڑیں، گپ و تران کنیں۔ مرچی گوں ما یک واجہے ہم دیوان و ہم تران ایں کہ واجہ سیادی و ہمگرنچی گوں بلوچی لبزانک ءَ ایں۔ چہ بازیں سالاں واجہ نبشتہ کنگا ایں۔ او آئی ءِ سیادی تعلق چہ بلوچستان مکران ءِ دمگ کیچ ءِ ناصر آباد ءَ ایں۔ و تنی وہدی واجہ ءِ چار کتاب چاپ و شنگ بوتگ انت کہ آئی توکا دو ناول رجانک انت اور آئی ءِ شارٹ اسٹوریز آنی ہم کتاب انت۔ جیسے چاپ بوتگاں۔ و ما اے کتابانی باروا، آئی کارانی بابتا واجہ چہ گپ و تران کنیں۔ مرچی کہ مئے مہمان انت واجہ عمر عثمان۔ عمر عثمان، ما ترا وش اتک گوشیں مئے مرچی دیوان ءَ کہ تو مارا ٹائم دات، وہد دات، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و گوں ما ہم دیوان و مجلس ایں۔ اسحاق صاحب، تئی باز منت، تو مارا شرف بخشات۔ دیوان ءَ تو مارا لوٹائینت۔ انشاءاللہ تمام سوال جواب کہ باں، ما کوشش کنیں کہ تئی۔ منت وارا، منت۔ سوال جواب مئے کرا، سوال جواب نہ، جنرل عام گپاں، لس گپاں کہ ما وتی لبزانک ءِ باروا کہ استے آنا جیڑیں، گپ کنیں، آں چی کنیں۔ واجہ ما تئی جندے بابت ءَ وتی چاروک مئے بزاناں کہ تئی سیادی چہ کجام دمگا ایں اور تئی وتی کتابانی بابت ءَ مئے وانوکاں بگوش، پدا گڑا ما کتابانی سرا اے چیزاں ہبر حال کنیں۔ من انچو کہ تو نام گرگا ات ئے، ناصر آباد ءِ نندوکاں۔ تو ما تا سر چست کتا پشت ناصر آباد ءِ۔ جی ہاں۔ ناصر آباد یک انچیں میزرانی میتگے کہ آئی ءَ ہر دورا تو ادیب گوشے شر، نبشتہ کار گوشے شر، انٹلیکچوئل گوشے شر، سیاستکار گوشے شر، یا تاک و ماہتاک کنے، چونکہ منی تعلق گوں ادب آئیں، لبزانک آئیں۔ ما وتی مطلب عملی زندگی ءَ کہ اتکاں گڑا منا ناصر آباد ءَ ہمے گندگ ات کہ بلوچستان اکیڈمی برانچ است۔ کجا سال ایں؟ اے تقریباً تو بگو 90 دہائی۔ 90 دہائی۔ بلے مطلب ما نوں صرف رواں گوش دارا، ما نزاناں چی ایں۔ صحیح۔ بلے چونکہ بنیاد منی اے وڑ بوتا کہ ما وت مطلب سکیں فلم شوقین بوتگاں۔ گڑا چی شنت ہمے ریڈیوانی کہ چے پروگرام بوتگاں، ما اودا گوش داشتگاں۔ جیسے کہ تو بگوش، کوئٹہ ریڈیو۔ کوئٹہ بوتا، اردو ءُ ہندی چینلانی کہ بوتگاں۔ ای اتکا ایشاں مطلب شمبیانی شپا فلم ملم بیان کتا۔ صحیح۔ پدا ما اشانی قصہ زرتگاں، ما قصہ زرتگاں، پدا لکھتگ و سنگتانی سر راہ داتگاں۔ ہمے وڑا آستے آستے پدا ہمے فلم چارتگ کہ ما گوشتاں ما ہم فلم بلکھاں۔ صحیح۔ ای سلسلہ چلان چلان تا کہ پدا مئے وتی ہمے چمک سوسائٹی بنت۔ ہاں۔ و مئے کزن علی گوہر کہ منا چہ سینئر ءَ، گڑا تربت ءَ کہ پدا وانگ ءَ شتگ ءَ، آئی ہردیں کہ کتاب آورت گوں جبران ءِ یا کہ ڈائجسٹ، چماں چہ پدا ما وانگ ہم بندات کو، جوان۔ شروع کو۔ صحیح۔ و اصل بلے منی آہگ ءِ ما کہ ادب ءِ چوش بی کہ ہشت امتحان بی مئے اسکول ءَ۔ گڑا ما اے ٹائم ءَ پتے دکان ءَ نندوک باں۔ گڑا ہشت امتحان ءَ تقریباً رؤف راز ءِ لذت سنگ کتاب گوں بی، اے اوٹ ءِ سرا دورے داں۔ ہاں۔ گڑا منی کستریں برات اے کتاب ءَ چست کن کاری من داں۔ منا منٹو ہمدا دست کپی، من چما روچ چی پدا من منٹو ہم وانوک باں۔ ارے۔ او مطلب من اے ٹائم ءَ کہ ما دکان ءَ بوتوں، پت کہ کراچی اتک، گڑا من ضرور آئی ءَ را پرمائش کتا کہ تو منی واسطہ کتابے کراچی چہ بیار۔ بیار۔ تو اے تا کہ بلوچستان اکیڈمی ءِ دیوان، پدا تا کہ 2000 ءَ گڑا رفیق عاجز ءَ، سعید صدف ءَ، فدا احمد صاحب ءَ کہ عاجز ءِ اوتاکی بوتا، اودا مطلب ادبی چست و ایر بوتگاں۔ چونکہ عاجز منی وتی کزن ءَ، گڑا ما آئی ءِ لوگ ءَ بیشتگوں، کتاب آورتا۔ ہمے درمیان ءَ پدا منی سر کراچی ءَ کپت۔ کراچی ءَ کہ اتکاں گڑا راشد سید ءَ، جمیل امام ءَ، گڑا ایشانی مئے یک انچیں بنجلے بنیت، پدا سچکان دیما اتک، آودا چمگ ہم ملک ءَ شتاں۔ یعنی ایشانی گوں یک انچیں جوڑشتے بو کہ لبزانک ءِ مردمانی ہما وپسگ و نندگ ءِ گوما جوان، جوان۔ ہمگرنچ بو۔ بلے بچار مئے کرا، واجہ عمر عثمان، ما گندے کہ مئے کرا ورنا لبزانک ءِ نیمگا کایاں، آنی بنداتی کہ ہما نبشتہ ءِ پڑ ءَ شاعری نیمگا رواں۔ و تئی دمگا کہ استے، منی گوں تئی دمگ ءِ دوئینانی علاقہ ما گندیں کہ شاعر سک باز ایں۔ اور نوں لہتے وہدیں کہ تئی کرا ردانک ءَ یک سرکشت ءَ دیمرئی کنگا ئے۔ آ کجام سبب اتاں کہ تو شاعری ءِ نیمگا نہ شتے و تو ردانک کہ استیں گچین کت، نثر ءِ نیمگا اتکے؟ منا چونا من تو کرا ساری گوشتا کہ منا وانگ ءِ حب بوتا۔ صحیح۔ ما گیشتر پدا نثر ونتا۔ ما یعنی شاعری ونتا، تنہا تنہا تو بولے مردمانی کا احمد فراز کی بوتا، فیض احمد فیض کلیات بوتا، ای ونتگاں۔ بلے شعر ءَ منا اٹریکٹ کتا۔ من نظر پر من شعر ءِ توکا درانگاز کت نہ کناں۔ واہ، ہاں، ہاں۔ من نوں گڑا وتی مطلب چونہا ما ساری گوشتا کہ مطلب منا پہلے میں وہ اسٹوری لکھ کے شوق بوتا۔ گڑا تو ہمیں کہ مطلب لفظ کہ ما جمالیات گوشے یا کہ یہ براہداری گوشے، من مطلب شعر شکلا بلکہ آورت نہ کتا، ما کوشش کتا کہ ردانک شکلا بیتی۔ صحیح۔ تو پمیشکا گڑا ردانک توکا پدا ما آزمانک نیمگ ءَ شتاں۔ آزمانک ءَ، بلے ما گندیں کہ تو تئی بنداتی کہ دو کتاب کہ آ چھاپ بنت، یکے چیپا مور و دومی ابابیل۔ جی۔ اے رجانکاں۔ گڑا تو مطلب یک وہدے ہت کہ عمر عثمان ءَ مارت کہ من وتی ساچشت ءَ، وتی کریئیشن ءَ یک کرا ایر بکناں و تو رجانک ءِ نیمگ ءَ چے کت یا کجام سوب اتاں یا اے ہم بوت کن کہ تو اے مارتگ ات کہ منی لبزانک ءَ رجانک باز کم بوگ ءَ یا نہ بوگ ءَ برابر یا وہدے تو رجانک ءِ نیمگ ءَ اتکے، دگہ سوب استاں؟ رجانک ءِ نیمگ ءَ آ گیشک کہ ما ہمے مارت کہ تو اچو وانگ ءَ تو گین نہ کنے، انچو رجانک کنگ ءَ گین کنے۔ واہ۔ تو ہما کتاب ءَ را تو وانگ ءَ ئے، تو رجانک کنگ ءَ کہ تو نیمگ ءَ رئے، تو آئی ءِ لبز لبز ءَ کنڈ کنڈ ءَ پترے۔ واہ۔ تو نوں ما ہمے مارت کہ ما وھدے کہ وانگ لوٹاں، گڑا ما چیزاں چو وتی گرپت ءَ بیاراں۔ من ہمے مارشتاں من رجانک پرمات۔ تو رجانک چہ ساری یعنی من وتی شارٹ اسٹوری لکھتہ بوتگ اتاں۔ منی قصہ دیم آتکہ بوتگ اتاں۔ بلے منی کہ ما یعنی گیشتر گین بکناں، اے ڈنی ادب پیداکیں یا کہ اردو ءِ توکا ادب پیداکیں، اے کہ رائٹر لکھگاں، اے گواتاں زورا لنکک ءِ شما دیاں، صحیح۔ اے چی، یا کہ مئے وتی جندے ما وتی گیدی قصہ بچاراں، ما شاعری بچاراں، آہانی توکا بھی ہمے جدت استیں۔ بلے تنیگاری ما آ شکل ءَ نہ مارتا، ما اردو ءَ گوں انگریزی ءَ گوشاں کہ پلانی بھئی جدید لکھی۔ صحیح۔ بلے اگاں ما وھدے کہ وتی وتی کلاسیک ءَ چہ دور وتی آدی شاعری ءَ بچاراں، صحیح۔ آئی ءِ توکا ترا اے ہما چیز گندگ ءَ ترمپاں ہالو ہالو کتگ۔ ہاں۔ کلاسیکل شاعری ءِ توکا ہما زمانگ ءَ گپ بوتگ کہ ترمپاں ہالو ہالو۔ ہالو ہالو کتگ۔ اے مرچی کہ جہاز ءَ پیسکہ بال کنگا ایں، آ ٹیما قصہ ءِ توکا ما وتی درو آورتگاں کہ چیزیں بادشاہ چیزے جوڑ کت و برزا بال کت، تحت روان جوڑ کت۔ نو، اے یعنی بلوچ ٹیکنیکلی طورا تیار بوتا، چونکہ استان دست نہ کپگ وجہ چی، ریاست نہ بوگ وجہ چی، آئی بازیں معاملات شنگ و شانگ۔ بلے پدا ما ہم بچاراں، ہمے چیزانا کہ درست ما دیما کاراں، تو گڑا بلوچ یک انچی جاگہے اوشتاتا کہ مطلب، تو گوش خود کفیل نہیں، بلے پدا بھی وتی ہم ادب ءَ را زورگا دیما روگا۔ زورگا۔ اور رجانک جہاں منی کہ فکر ایں، رجانک یک رائٹرے واسطہ ما گوشی المی۔ کہ صحیح۔ پرچا آ رجانک کہ توکا پتری، گڑا آ وتی گیشتر درانگازی کت کن۔ اچھا، انو کہ مئے کرا رجانک، اے لہتے سال ایں کہ گپڑی کتاباں چاپ بوتگاں۔ آ قصہانی حوالہ ءَ، مطلب تو بچارے، اسٹوریانی حوالہ ءَ بچارے یا تنقیدی کتاب و ایدگہ چیزانی حوالہ ءَ بچارے، گڑا مئے کرا انوگیں وہد ءَ مطلب چنچو تئی بلوچی لٹریچر، ادب گوں رجانک ءَ ازگار ایں، او آ کہ استیں وتی وانوک ءَ یا مطلب ریڈرشپ ءِ ودینگ ءِ واسطہ مطلب رجانک ءِ کردے استیں؟ اے یک و دو سوال ما اور کتا۔ سوال تئی بجائیں۔ رجانک و چونہا زبان ءِ واسطہ سک ضروری ایں۔ و خاص کر مئے بلوچ ءَ را دومی زبان ءَ۔ مرچی عطا شاد ایں، بیگ محمد بیگل ایں۔ صحیح۔ بیگل ءِ ادب کہ مطلب آئی ءَ بلوچی ءَ لکھتا، اردو ءِ تو مزاحیہ آئی ءَ گوشے، بلے ما بیگل ءِ توکا گندنی آ پنہ اردو ءِ توکا نیست ایں۔ نو باید ایش کہ ما ادارہ کہ مئے استاں، مزن مزن ادارہ استاں، مطلب، بلوچی اکیڈمی، بلوچستان اکیڈمی، آ ہم انو کمو سرکار وتی دست سرا ایر کتا۔ اے بایدیں انچیں مردم بیار کہ بیگلیں عطا شاد ایش انٹرنیشنلی ترجمہ بکن۔ واہ۔ و پدا ایشانی ضرورت ہم استیں۔ صحیح۔ کہ ما وا انو کہ ترجمہ بوگاں، رجانک بوگاں، ما ایشانا اول وتارا گوشیں، باقی رندیاں کہ منا ہما چیز آسان لگی ترجمہ کنگا۔ اے نہیں کہ مطلب آ چچو شریں چیزی ما یہ ترجمہ کنگا کہ مئے تنیگری ٹوٹلی آ لہتے سنگتاں درکاں کہ آ مطلب ایمانداری کار کنگا، بلے باقیاں تو بچار ہمے گندگا کہتے کہ آئی ہمے چیز آسان لگتا، چارتے کہ منا ہچ نہیں، تو ترجمہ بکن یا کہ رجانکے بکن۔ بلے اگاں وہدے کہ مارا رجانک کنگی، ما دزبندی کنیں وتی اکیڈمیانا کہ مطلب بیگل وڑیں مردمانا، بارکزئی وڑیں مردمانا، خیر انو فضل صاحب بارکزئی کتا، یا کہ ڈاکٹر ناگمان کتا، اے ہمے چیزانی ضرورت ہے کہ مطلب تاکہ بلوچی لٹریچر، دگہ لٹریچر، دگہ زبان ادب ءَ گوں متعارف بوگ ءَ، ہم شناسا بوگ ہم شناس بوگ۔ بلے دگہ یک چیزے عمر جان، بچار تو رجانک ءِ پڑا کار کنگا ہے۔ ما گندیں کہ مئے کرا ہما ٹرانسلیشن کہ بوگا ہاں یا بوتگ انت، گیشتر مئے کہ استیں دست ما چرتا اردو مئے کرا نزیکیں، ما اردو کہ استیں زرتگ وارا رجانک کتا۔ بلے بازیں رجانکاراں کہ ما نشتہ پاتکگاں گوستگیں سالا و جالی گوہر ءِ گوما یک گند و نندے بوتگا، آئی ءَ بازیں مثال ہم منا داتگ اتاں کہ بازیں انچیں رجانک استاں بوتگاں کہ اصل زبان آہانی رجانک کہ بوتا، آہانی کہ ہما تھیم ءِ، ہما کہ خیال ءِ باز جاگہ کہ استیں ہم رجانک ادا بلوچی اتکگ و سر بوتا یا اردو اتکگ سر بوتا، ٹگل اتہ، بازیں جاگہ سینٹنس کہ استیں گاراں، چیپٹر ہم باز جاگہ کہ استیں گاراں۔ تو آیا اے چی وڑا شما کہ استیں رجانکاری چرا چارا کہ اصل زبان ءِ بجاہ ہما کہ تئی اصل سورس ہیں، لینگویج زبان ہے، بجاہ ایشی دومی یا سیمی زبان یا زورگ بی، ایشی شما چون کنگا ہے؟ بچا ای وا پشت کپی ہی گپ کہ جیسا انو یک تو جرمنی ہے، فرنچ ہے، جی۔ بلوچ من کلا انگریزی چی ابے دگہ وچا کار کت نہ کن۔ صحیح۔ نو فرنچ ادب بھی ابر انگریزی کہتے، انگریزی چی نو بلوچی کہتے یا اردو کہتے۔ صحیح۔ ہاں، البتہ ہمیں چارگ لوٹی کہ آ گوں زبان ءِ گوما چچو نزیکی کنگا ایں۔ او آئی ءِ ہما کہ بنیادی ضرورتاں رجانک ءِ توکا پورا بوتگ ءَ نہ بوتگ۔ نو آیا ہرچی انگریزی ءَ کیتی آ سولڑی؟ جرمن چی وھدے کہ تو میلان کنڈیرا انٹرویو کہ چارے، گوش دارے، میلان کنڈیرا وت ہمے گپا جن کہ منی کہ رجانک کتگ انت، آئی صرف ونتگاں، چارتگاں، پدا وت تحریر کتگاں، بلے ما مطمئن بوتگاں۔ واہ۔ نو یہ اگر انگا تو بچارے، مطلب، گڑا آئی وا میلان کنڈیرا وت یک حساب ترجمہ و نہ کو۔ صحیح۔ بلے آئی ہما صرف آئی سوچ زرتا، شما مطمئن بوتو نہ پدا پیش داشتا۔ نو ادا یہ پشکپی کہ دو زبان یا سے زبان، یہ معاملات ہستاں۔ واقعی اردو توکا ما وت اردو کنا، ما محسوس کتا ہوں کہ انچیں جملہ ہستاں کہ انگریزی ءَ چہ پدا اردو ءَ کارتے، پدا اردو ءَ وضاحت کننتے۔ تو ما گپا رجانک ءِ، الکیمسٹ یک نامداریں کسے ناولے آ کہ استیں تو ونتا، منی ہیال ہمک رائٹر آ کہ استیں، آ کہ آئی ءَ ہمگرنچی گوں نثری ادب استیں، المی آئی ءَ ونتا۔ تو چار پنچ چہ ورژن استاں۔ تو ما یک رجانکے کسے وانے ہا کمے دگہ رنگ ءَ ترا گندگا کہ دومی ءَ وانے دگہ رنگ گندگا کہ آکسفورڈ والا کتا آنی جدا یک کستے چی۔ تو اے مطلب ترجمہ ءِ توکا المی ءَ مطلب بیت ہیں، بوت کت کا۔ جی۔ بلے مطلب چی کہ تو اے گپا مطلب صدقے کہ مئے رجانک زبان ءِ، مئے لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا مطلب کردے پیلو کنگا ہے۔ اے زبردستیں کارے۔ زبردستیں کارے۔ ما رجانک ءِ حقا ہاں کہ رجانک بہ بی، او رجانک کہ بی زبان گیشتر وسیع بی، دومی ادب کیت ہیں۔ انچو تو گوشگا ات کہ وبا کے دنوں میں محبت کنے یا کہ تنہائی کے 100 سال، سے سے چار چار مردماں چاپتگ۔ بالکل ما انو شتوں بک میلہ گوشی کتاب زرتگ، دو ما ساری ونتا، زینت اسلام ونتا، رؤف کلاسرائی کے، ہاں۔ نعیم کلاسرائی ونتا، نو تو سیمی آورتا۔ صحیح۔ ما کئی کئی ہم ہاں۔ کہ قصہ ہوا ما۔ ہاں، کہتے چیچو وشیں گپے بی کہ مئے بلوچی ہم ہمیچو وڑا، ہمے جتا جتائیں وڑا مردم آئی ءَ رجانک چو درآمد شکل ءَ۔ درآمد بکننت، جی۔ چو عطا شاد شاعری، منیر شاعری، بشیر بیدار ہاں، ما ہمے گوشاں۔ غلام حسین تو ما شوہاز ڈنے شاعری کا کارگاں، ما ڈنے کا کارگاں۔ ہاں۔ مارا بھی برزا را دیگی۔ ہاں، غنی پرواز رجانک بوگ لوٹی۔ لازم ہے۔ اے مردم رجانک بوگ لوٹا۔ History maker Balochi.